روگیں دبیا۔ بلے رو۔ منا چی؟ تئی زد ءَ روگائی، پیسرا آئی ویزا و حال احوال و نہ بیتا روگے۔ چا کہ حالا گپتا کہ واجہ غزا بیگ سر گپتا، آئی ہوں تی بنڈ بستگاں جالا دی۔ ہیش پلاک بجاں۔ ہمیک ما سر گپتا روگے؟ اچ وقت ایشی نیت نہ بیتا و اچ وقت ایشی روگی نہ بیتا و ہنی ما سر گپتا روگے؟ ما زاناں جی کی گونے۔ لالوی گونے رو، ما زاناں، من زد دا، ایشی و زد بہتر دے پمنا۔ ایشی من نزان چون تیر کوئی میں دلا داتا۔ ایشی من نزان چون من چه کار خراب تا ایشی ہے۔ اچ کو ما سر گرا گونے گو۔ کیلنڈر وڑا۔ بلے واجہ تو گپے زانے، تئی ویزا اتکا و تئی دستا ایں۔ تو آہی ءَ وار مدے کہ بروتے پیسرا، تو پیسرا دراو برو۔ ہو اڑے بے جوک، اے گپ تئی راست ایں۔ بری بری تو عقلی گپ کنے۔ شریں گپے تو جا۔ تو ابراہیم نمبر، ابراہیم نمبر درگے۔ ٹیلیفونی کنانی۔ ہلو۔ ہاں، ابراہیم، چطور ڈاڈے جوڑے؟ مردم مہلو اش ڈاڈا؟ ہاں، بارے تو حال کا ٹکٹ چطور کم نہیں تو؟ من ٹکٹ چطور بی؟ اڑ بی؟ کدی گینے؟ پوشی؟ پوشی، صحبا؟ ہاو، ہاو، ہاو۔ بر جہاز کجا میں؟ پی آئی، پی آئی ما کچھ سوت کے نا۔ اے، پی آئی دگہ نیستا۔ اب یکی نے؟ تربتی۔ یکی، ہاں؟ شہر بلے مردم گوشن چی مردم دلا پر رو دا۔ اے چلندان کہ تو ہرا، تو دیلی ہرے گا مردم چلندان تو رو۔ اگر نا، ہاو، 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 گوات بھی چلندی؟ ہاں، شر، شر، چون چلندی؟ بس برابر، شر، شر۔ ہاو، پوشی سر با؟ تربتا؟ ساعت چنتا؟ ساعت 9، ہاں؟ ہاو، شر، شر، شر۔ بس گڑا ما کائیں تربتا ٹیلیفونی جان، زنگی جان ترا۔ شر۔ خدا تا سبز منور کنم چو۔ سک شر۔ ایشی بند کنے۔ ایشی بند کن گو۔ چطور بی وردی ٹکٹ بی؟ واجہ ٹکٹ بیتا ہو، پونشی من ٹکٹ ہے انشاءاللہ۔ پونشی۔ شہسوار شم لوگ آتکگ و دلگران بیتگ شتا، من گوشتا بلکہ شما وش نہ بے۔ نہ واجہ تئی آئیگا و شہسوار آئیگا زمین آسمان پرکیں۔ پرچہ بزاں؟ پرچہ کہ تو ترگا گڈ بجاری ہے و چکے عروسی واسطہ۔ ہاں۔ واجہ شہسوار آتکا پنڈ سنڈا۔ ہاں، اے۔ واجہ شہسوار واجہ بلائیں سیرے مردمے، آیا کسی حاجت نہیں، آ تاری پنڈ سنڈ کا مردم مجبور ہیں۔ و سوبی جاوید جانا من ہمیں جست کو کہ ما اشکنگا واجہ آتکا گڈ بجاری ہے چکی سیر دے گا ہیں۔ و مئے لوگا مان ترتا۔ و تو من پہ چوکاں تو وب برو واجہ بچار۔ و حال پرسی بکنی و جوڑی ڈڈی بکنی و باندا بیاری مئے لوگا سبارگا۔ جاوید جانا شاباش ہیں، جاوید جانا مہربان ہیں۔ او جاوید جان کسانی چکے بل حیال زانگی ماشا سک بازیں۔ او جا جاوید جان بلوچ چکے، اے چیزا بایدیں بزاں۔ ہاں۔ او باز مردم اے ملک تر تابا کہتے ہیں، لازم نہیں کہ پہ پنڈگا بھی ہے۔ راست۔ او تو پہ گڈ بجاری آتگے، درستانی واجب ہے میں کہ با یکی دومی براتا مدد بکنیں۔ ہاں، راست۔ او جاوید جان اے گپا زان بے حالو نہ ہے کہ جاوید جان سیرت و بلائیں پاچنے آورت بس بجاری آئی ادا۔ خیر واجہ من ترا اجازت کناں، باندا الما بیا ما تی ودارا ہیں۔ انشاءاللہ واجہ، انشاءاللہ۔ ترا واجہ کہ جوڑ ہے، ڈاڈ ہے، شر جوڑ ہے، ڈاڈ ہے، ترا واجہ جوڑ ہے، ڈاڈ ہے، شر ڈاڈ ہے، شو ڈاڈ ہے۔ واجہ گدا پہ کہ پنڈگا بدیے بلے روت ہیں۔ واجہ کہ ترا منی حیال نیستا، منی عزت نیستا، دیوان عزت بکتے، انچو مردم کہ نشتگا، تو من پنڈو مگوشتی۔ ما پنڈگا نیتکگاں، ما اتکا چک سیر دئیگا، ما اتکا بجاریا۔ و بجاری مات پت نمرتا۔ مرچی تئی چک سیرے، باندا من چک سیرے، پوشی آئی چک سیرے، ہر یک یک سے چک سیر دا، و اے قوم مدد کن، اے قوم چست کن، یکی لوگ سوچیا بجاری کن، یکی چکی سیر دا بجاری کن۔ پنڈوکی من نہ ہاں، پنڈوکی یہ واجہ ہیں کہ اتکشم کرا پنڈگا۔ و تو منا گوشے پنڈو کہ پنڈگا بدے بلے رو، مزن ہرچی کپتگی مردمیا۔ بس مرچی من تنگ دستا کپتگا، ما چہ کسا حراب نہ ہاں۔ پنڈگا واجہ یہ اتکا۔ نوکری گونے پادے پرنچگا اتکا پنڈگا لوگ نہیں لی۔ بچہ پادا برے۔